سامݨے ساکوں دعا اچ یاد رکھسی، سئیں دی خدمت اچ ساکوں دعا اچ یاد رکھسی۔ صرف ایویں ناں گھنسی چا ساݙی ٹھوک بݨ ویسی۔ میں اوندا ہک ٻیا یار ہئی، اوندے رلے گݙی دے فرنٹ سیٹ تے اوندے ودا رہندا ہئی۔ میں اوکوں پکڑے، میں کہ یار تیݙے کوں ملݨ جل، میکوں آہدے میں نہیں ویندا۔ میں کہ جل پیا۔ میکوں آہدے پیرا مار گھت، میں نہیں ویندا۔ میں کہ یار جل پیا۔ میکوں آہدے پیرا کپ گھت، میں نہیں ویندا۔ او میں کہ کیوں نہیں ویندا، کیہاں رولا ہے؟ میکوں آہدے تئیں میکوں کیوں آکھے؟ میں کہ اڳلی وار میں تیکوں رلے ݙٹھے، شادی دے رلے ودا ہاویں تے گݙی دے فرنٹ سیٹ تے رلے ودا ہاویں۔ میکوں آہدے پیرا ہݨ میں نہیں ویندا۔ میں کہ رولا کیا ہے؟ او حج تے ویندا پئے، چلو دعا دا سنیہا تے ݙتے ہو۔ میکوں آہدے 5 لکھ کھا تے میݙا حج تے ویندا پئے، قبول ہے؟ فقیر بلھے شاہ صاحب روندے ٻیٹھے، تہاݙی جند کوں، حج وی کیتی جانا ہے تے لہو وی پیتی جانا ہے، کھا کے مال یتیماں دا تے بھڄ مسیتیں جانا ہے، چھری نہ پھیری نفساں تے تے دنبے کیتی جانا ہے، پھٹ دلاں دے سیندا نہیں تے ٹوپیاں سیتی جانا ہے، فرض بھلائی ٻیٹھا ہے، نفلاں نیتی جانا ہے، دل پاک حجرے وچ بھری پلیتی جانا ہے، کوئی تاں بلھے شاہ نوں ݙس اے کے کیتی۔ پاݨی پلاوݨ والے توں ڳالھ میکوں یاد آ ڳئی ہے، ورنہ ول آؤ تقریر ول شروع کرو۔ ہاں، اے بس اے جیڑھے ساݙی محفل دے وچ کوئی ٻئی طرح طبیعت تھی ونڄے، ول مولویاں دی طبیعت ٻئی طرح تھی ویندی ہے۔ اڄ چس مچائی ٻیٹھے میں مدینے ڄلوں۔ ہک والی میں مدینے ڄلوں پئے نا۔ حضرت سیدنا علی المرتضیٰ سئیں فرمیندن، آپ نے فرمایا، جݙݨ اللہ نے تہاکوں اتنا مقام ݙتے، تیݙے توں پہلے بوہا کیویں کھولاں؟ اڳوں ہی تاں سیدنا ابو بکر صدیق ہن۔ آپ نے فرمایا، ول تہاݙے بارے میں سݨی ودا۔ ہائے ہائے، آپ فرمایا، کیا سݨی ودے وے؟ یعنی آقا کریم دی ذات پاک نے فرمایا، میدان قیامت ہوسی، نفسی نفسی دا عالم ہوسی، ہر کہیں کوں اپݨی ہوسی۔ رب دی ذات پاک منادی کوں فرمیسن، منادی ندا ݙے۔ ولا کیا؟ فرمایا، آخر سب لوگ اپݨیاں اکھاں جھکیاں کرن۔ علی المرتضیٰ دی قیادت وچ محمد دا گھرانہ پیا ٹپدے۔ آپ فرمایا، جݙݨ میدان قیامت وچ رب دی ذات پاک آقا کریم دا خاندان مبارک تہاݙی قیادت وچ گزارے، اللہ سارے دیاں اکھیں جھکوا ݙیندے۔ میݙی کیا جرات ہے تہاݙے توں پہلے نبی دا دروازہ کھولاں؟ مصطفیٰ دا دروازہ ہی تساں کھولا۔ حضرت مولا علی سرکار فرمایا، اچھا، میݙے بارے تساں سݨی ودے وے؟ صدیق، تہاݙے بارے میں کائنی سݨی ودا۔ تساں کیا سݨی ودے وے؟ یعنی آقا کریم دی ذات پاک نے فرمایا، جئیں میں محمد دی اکھ ݙیکھݨی ہووے نا، او صدیق اکبر کوں چا ݙیکھے۔ آپ فرمایا، جیڑھے سائیں دی اکھ ہی تساں ہی وے، میݙی کیا جرات ہے تہاݙے توں پہلے بوہا کھولاں؟ سائیں دا بوہا ہی تساں کھولو۔ صدیق اکبر فرمایا، اچھا، میݙے بارے تساں سݨی ودے وے؟ علی سائیں، تہاݙے بارے میں کائنی سݨی ودا۔ انہاں کہ کیا؟ آپ نے فرمایا، آقا دی ذات پاک نے فرمایا، جئیں میں محمد دی جان ݙیکھݨی ہووے، علی کوں چا ݙیکھے۔ آپ فرمایا، جیڑھے سائیں دی جان ہی تساں ہی وے، میݙی کیا جرات ہے تہاݙے توں پہلے بوہا کھولاں؟ سائیں دا بوہا ہی تساں کھولو۔ حضرت علی المرتضیٰ سائیں فرمایا، اچھا، میݙے بارے تساں سݨی ودے وے؟ تہاݙے بارے میں کائنی سݨی ودا۔ انہاں کہ کیا؟ آپ فرمایا، جݙݨ اللہ دی ذات پاک فرمیسی نا، روزے دار روزے والے دروازے چوں جنت وچ ونڄے، نمازی نمازی والے روزے چوں جنت وچ ونڄے، حاجی حج والے دروازے چوں جنت وچ ونڄے، زکاتی زکات والے دروازے چوں جنت وچ ونڄے، ہر کوئی ہک ہک دروازے توں ویسی، پر صدیق او سوہݨا صحابی ہے جیندے واسطے جنت دے اٹھے دروازے انتظار وچ۔ آپ فرمایا، جیڑھے جنت دے سارے دروازے تہاݙی تانگھ وچ ہن، میݙی کیا جرات ہے تہاݙے توں پہلے نبی دا بوہا کھولاں؟ سائیں دا بوہا ہی تساں کھولو۔ سیدنا ابو بکر صدیق فرمایا، اچھا، میݙے بارے تساں سݨی ودے وے؟ تہاݙے بارے میں کائنی سݨی ودا۔ انہاں کہ کیا؟ آپ فرمایا، اللہ سائیں یتیماں کوں آکھسن جنت وچ ونڄو، غریباں کوں آکھسن جنت وچ ونڄو، مسکیناں کوں آکھسن جنت وچ ونڄو، فقیراں کوں آکھسن جنت وچ ونڄو۔ اے سارے جنت the ticket گھندے، جنت دے ٻاہروں ٻیٹھے ہوسن۔ اللہ دی ذات پاک فرمیندن، خیر ہے، تساں کیوں ٻیٹھے وے؟ عرض کرسن، جب تک علی نے آوݨا کائنی، اساں جنت وچ ونڄݨا کائنی۔ رب دی مخلوق تیݙا ایݙا حیا کرے، ساݙی کیا جرات ہے تیݙے توں پہلے سائیں دا دروازہ کھولوں؟ سائیں دا دروازہ ہی تساں کھولو۔ ہݨ ساری رات اتھائیں کھڑے رہوں نا۔ تمہیں چساں آندیاں رہسن، پر نزہت المجالس دیاں روایتاں پڑھو، زرقانی علی المواہب دیاں روایتاں پڑھو، چساں آندیاں۔ آپ فرمیندے، نہ پہل علی کیتی ہے، نہ پہل صدیق کیتی ہے، نہ پہل صدیق کیتی ہے، نہ پہل علی کیتی ہے۔ اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا، جبریل، یا رب جلیل، فرمایا، میݙا یار اندروں ٻیٹھے وے تے ٻاہروں ہک نبی دا سوہرا آیا کھڑے۔ یا نبی دا ڄماترا آیا کھڑے، ہک پاسوں صدیق صدیق اکبر آئے کھڑن اور ٻئے پاسوں مولا علی آئے کھڑن۔ صدیق اکبر کھڑے آہدن علی پہل کرے، علی المرتضیٰ آہدن پہل صدیق اکبر کرے۔ ونڄو ہے جبریل، میݙے یار کوں آکھو، قیامت تک ݙوہیں کھڑے رہون، نہ پہل انہاں کرنی ہے، نہ پہل انہاں کرنی ہے۔ میݙے یار کوں آکھو، میں خدا دی ذات پاک چاہنا، ݙو دے درمیان جیڑھا فیصلہ کریندے، او تریجھا ہوندے۔ تے ثالث میں خدا چا چݨداں، میݙے یار کوں آکھو، آپ اٹھن، بوہا کھولن چا، علماء کوں دیدار کرن۔ فرمایا، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دی پاک بارگاہ حضرت سیدنا جبریل امین علیہ السلام حاضر تھئے۔ ہݨ اتھے توجہ کرائے، جیلے جبریل حاضر تھئے نا، آقا کریم دی ذات پاک دی ذات پاک دی خدمت ہے۔ آقا دی ذات پاک کوں عرض کریندے، یا رسول اللہ، اللہ دی ذات پاک فرمیندن، ذری اسمان دے تاں ݙیکھو چا۔ ہائے، سبحان اللہ، ذری اتاں دا ݙیکھو چا۔ سرکار دی ذات پاک جیلے اتاں ݙٹھا، رب دے سارے فرشتے نبی دے حجرے والے پاسے تکی پن، نبی دے حجرے والے پاسے ݙیہدے پن، سارے فرشتے نبی دے حجرے والے پاسے تکی پن۔ فرمایا، خیر تاں ہے؟ آپ نے فرمایا، ٻاہروں تہاݙے ݙو یار آئے کھڑے، ہک صدیق آیا کھڑے وے، ٻیا مولا علی آیا کھڑے وے۔ صدیق آہدن پہل دروازے چ علی کرن، علی آہدن دروازے چ پہل صدیق کرن۔ میں رب دی ذات پاک وچ فرشتیاں کوں آکھے، تساں میݙے یار دا ادب کریندے وے، اڄ صرف ایہو ݙیکھو چا، دروازے کھولݨ وچ صحابہ کتنے ادب پے۔ اللہ اکبر۔ ول اللہ دے پاک محبوب دی ذات پاک دی خدمت وچ سیدنا جبریل نے عرض کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دی ذات پاک فرمیندن، اے قیامت تک کھڑے رہون، نہ پہل صدیق کرنی ہے، نہ پہل علی کرنی ہے۔ آپ اٹھو چا، دروازہ کھولو چا، علماء کوں دیدار کراؤ چا۔ ایݙوں سائیں جو اٹھن، سائیں آپ جو دروازہ کھولے، ہک پاسوں صدیق ہن، اور ٻئے پاسوں مولا علی ہن۔ ہݨ سائیں درمیان وچ کھڑے ہن، اڳوں ہی سائیں تاں سائیں ہن۔ آقا دی ذات پاک نے فرمایا، صدیق، میں کہیا جی، فرمایا، کیڑھے ویلے آئے وے؟ انہاں آکھیا، اڳے کھولݨ وچ پہل نہیں تے کیتی۔ ہائے، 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 ہائے۔ میری ساری کیتی کرتی محنت استاد ہوراں کھس کیتی۔ ہائے، ہائے۔ ہݨ میں ول ہک دفعہ چس چاوݨا چاہنا۔ آپ نے فرمایا، اڳے کھولݨ وچ پہل نہیں سے کیتی، ہݨ ٻولݨ وچ پہل کیویں کروں؟ آپ نے فرمایا، علی سائیں کول پچھو۔ آقا دی ذات پاک حضرت مولا علی سرکار دے نگاہ کر تے فرمایا، آپ فرمایا، کیڑھے ویلے آئے وے؟ آپ فرمایا، صدیق کول پچھو۔ اݙوں پچھے، او آہدن، اݙوں پچھو، اݙوں پچھدن، سائیں آہدن، اݙوں پچھو۔ نہ انہاں پہل کیتی ہے، نہ انہاں پہل کیتی ہے۔ سائیں ادھ وچ کھڑے ہن۔ ہݨ توجہ کرائے۔ آقا دی ذات پاک نے فرمایا، صدیق و علی، جی۔ آپ فرمایا، میں محمد ݙساں۔ میں محمد ݙساں، تساں کیڑھے ویلے آئے وے؟ ہݨ او کون ہن جیڑھے سائیں دی پاک بارگاہ وچ عرض کریندن، یا رسول اللہ ݙسو۔ ہݨ جے ݙسیندن تاں ول ٻولیندن، تے ٻولیندن تاں پہل تھیندی ہے۔ آپ نے عرض کیتا، واللہ اعلم ورسولہ، تساں ڄاݨو تے تہاݙا رب ڄاݨے۔ آقا دی ذات پاک فرمایا، میں خود نہیں ٻیٹھا رہیا، اللہ میکوں ٻلہائی رکھے، تہاکوں ٻلوائی رکھے، تہاݙیاں ڳالھیں اللہ سائیں میں محمد کوں سݨوائی رکھے۔ سبحان اللہ۔ دل ایویں تھیندے، اڄاں اے حدیث پاک دی روایت ݙاڈھم دی لمبی لمبی ہے۔ انشاءاللہ ول کہیں ویلے آسوں، ایݙو اݙو چکر شکر لائی ودے ہوں، ول ایویں میکوں ذری ݙسائے چا، ول اے روایت اڳاں سݨیساں چا۔ میں ایہو کجھ چاہنا کہ کݙاہیں تساں تھک نہ ونڄو، کݙاہیں تہاکوں تھکن نہ تھی ونڄے، تہاکوں تھکاوٹ نہ تھی ونڄے، فجر دی نماز چک نہ ونڄے۔ ساری رات بندہ محفل سݨے، فجر دی نماز چک ونڄے، ول چس نہیں آندی۔ نماز فرض عین ہے تے محفلاں وچ ٻہوݨا مستحب سوہݨا طریقہ ہے، مگر اے محفل او قبول اوں ویلے تھیندی ہے جݙݨ بندہ رب دی پاک بارگاہ سربسجود تھیا پیا ہوندے۔ فقیرانہ آئے، صدا کر چلے، میاں تم خوش رہو۔